بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ مرچی انشاءاللہ ما اللہ ءِ فضل و کرم و توفیق ءَ، اللہ ءِ مہربانی ءَ، تقدیر ءِ اے دگہ موضوع ءَ مرچی بیان کنیں اور انشاءاللہ کوشش ہمش کہ آخری درس بہ بی تقدیر ءِ بابت ءَ۔ تو پیسرا ما تقدیر ءِ بارہ ءَ اے ونت کہ چار چیز تقدیر ءِ تہا ضروری ایں کہ ما اے بابت ءَ ایمان بیاریں اور مئے ایمان ہمے وڑا بہ بیت۔ اے چاریں چیزانی تہا ما پیسرا دو ونتگا۔ یکے ہمشیں کہ تقدیر ءِ توکا اے ہستیں کہ ترا اے ایمان بہ بیت کہ اللہ جل جلالہ ءَ درستیں چیز پیش کہ اللہ ءِ مخلوق ءَ پیداک بکن، اللہ ءَ زانتگ۔ ہمے ایمان دل ءِ تہا تئیگا پکا بہ بی اور اشی توکا ہچ شک میت۔ دومی چیز ما اے ونتگا، تقدیر ءِ توکا اے گون انگو کہ ترا اے ایمان بہ بیت کہ ہر چیز اللہ جل جلالہ ءَ وتی علم ءِ مطابقا نبشتہ کتا اور اشانی دلیل قرآن ءُ سنت ءَ باز ما ونتا۔ مرچی ما وانیں سیمی چیز کہ مارا اے ایمان بہ بیت کہ اللہ رب العالمین ءِ لوٹ اور اللہ ءِ مشیت ہر چیز سرا ہستیں اور بغیر اللہ ءِ مشیت و لوٹ ءَ، بغیر اللہ رب العالمین ءِ ارادہ ءَ ہچ چیز اے دنیا ءِ توکا نہ بیت۔ یعنی ہر چیزے کہ ما گندگا ایں، بیتگ یا ہنی بیگا انت یا کہ بیتیں، اے درست اللہ ءِ منشا و ارادہ ءِ تہا گون انگور، اللہ ءِ مراد انت اور اللہ ءِ لوٹ انت۔ اگر اللہ مہ لوٹتیں، ہر چیزے کہ اللہ نہ لوٹی، آ نہ بیت۔ ہر چیزے اللہ نہ لوٹی، آ نہ بیت۔ اے چیز بابت ءَ مارا شمارا اے ایمان آرگ لازمی۔ اور اے بابت ءَ قرآن مجید ءِ دلیل سک باز ایں کہ اللہ ءِ اے عظیم صفت ہستیں کہ اللہ ءِ ارادہ ہستیں، اللہ ارادہ کنت اور اللہ کہ ہستیں لوٹ ہستیں۔ جل جلالہ قرآن مجید تہا فرمائنی اللہ تعالی، ادلہ باز ایں، وما تشاءون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما حکیما۔ سورہ انسان تہا اللہ جل جلالہ فرمانے، وما تشاءون الا ان یشاء اللہ۔ شما ہر چیزے کہ شما لوٹ ات و ارادہ کن ات، آ شمئے ارادہ و لوٹ ہما وقتا بیتیں، ہما وقتا کہ اللہ ءِ لوٹ و ارادہ بہ بیت۔ ما باز چیزیں لوٹیں، بلے مئے لوٹ، مئے ارادہ آ ڈولا نہ بنت، پرچی کہ اللہ رب العالمین ءِ ارادہ گون نہیں۔ یعنی ہر چی کہ ما لوٹیں، آ ہما وقتا بیت، الا ان یشاء اللہ، اللہ جل جلالہ بلوٹیت۔ تو اے آیات ءَ پدا دیما اللہ جل فرمانے، ان اللہ کان علیما حکیما۔ اور اللہ رب العالمین وتی اے کارانی تہا اللہ تعالی علیم و حکیم ایں۔ یعنی اللہ زانت اور اللہ حکیم ایں۔ یک چیزے کہ لوٹی تو ہر بیت جہانا، گڑا مانا اشی کہ اشیا حکمت ہستے۔ اشی توکا حکمت مان، بے حکمت نہ ایں۔ اگرچہ ظاہرا ما اے سمجھا نیت، بلے پرچی کہ اللہ ءِ عظیم نام و صفت ہمشاں کہ اللہ حکیم ایں۔ بے حکمت ءَ بے کاریں کار اللہ جل جلالہ نہ کن۔ اللہ ءِ ہرچ کار فائدہ مند۔ تو اے آیات ءَ اولا مارا ہمے معلوم بی کہ اللہ ءِ لوٹ، اللہ ءِ مراد تاکہ نہ بیت، اے جہان ءَ ہچ نہ بی۔ اے مارا ایمان آرگی۔ اور ہرچی اگاں بتگ بیگا ایں، اے اللہ ءِ منشا و ارادہ ءِ بنیادہ بیگا انت۔ اور اے آیت ءَ اے ہم معلوم بیت، وما تشاءون، شما ہرچی کہ لوٹے تو ارادہ کنے۔ اشی مانا اشی کہ بندہ ہم ارادہ ہستیں۔ بندہ ہم آئی دل تہا اے اللہ آ ارادہ کت کن۔ یا چیزے ارادہ کن، اشیا کنت، یا چیزے نہ لوٹی نہ کنتے۔ یا چیزے کہ لوٹی کنتے۔ تو مانا اشیں کہ اے بندہ مجبور نہ ایں، آئیا ہوں اللہ اے چیز آئی خلقت تہا ایر کتا۔ اللہ کہ آ لوٹیت اور آ نہ لوٹیت ہم۔ اے آیت چہ دوئیں چیز معلوم با، اللہ لوٹ اور بندہ لوٹ۔ بلے اللہ بندہ لوٹ، بندہ ارادہ، آ اللہ ارادہ چیرائیں، اللہ ارادہ چیرائیں۔ اے نہ ایں کہ آئی ہرچی لوٹیت آ کت کاں بغیر اللہ ارادہ۔ نہ، درو اللہ ارادہ چیرائیں۔ بلے انسان آہوں ارادہ لوٹ، اے اللہ تعالی داتا۔ اللہ تعالی فرمائنی قرآن مجید تہا، ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله۔ سورہ کہف ایں، شی ہر جمعہ ما شما وانے اور شی فضیلت ہستیں کہ جمعہ مردم باید شی بوانیت، پرچہ کہ اشتوکا عظیم معنی ہستیں اور عظیم عقیدہ ہستیں۔ تو ادا اے آیت تہا اللہ جل جلالہ فرمائنی پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ واجہ، اے نبی، اے رسول صلی اللہ علیہ وسلم، تو چو مگوش کہ باندا ما اے کارا کناں اور انشاءاللہ ابید۔ یعنی چو مگوش تو کہ إني فاعل ذلك غدا، ما باندا اے ڈول کناں۔ بغیر چہ اے گپ جنگا کہ اللہ لوٹ و ارادہ۔ یعنی اے گپ مردم بایدیں بجنت گوں کہ شما اے کارا کناں، چی بگوشی؟ انشاءاللہ۔ یعنی اگر اللہ لوٹیت، اگر اللہ لوٹ گون بیت، اللہ ارادہ گون بیت، اے واجہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ تعالی گوشگائیں۔ تو حقیقتاً ادا واجہ رسول صلی اللہ علیہ وسلم لہتے جستش کو کفاراں کہ روح چیا گوشاں اور دگہ لہتے جست تاں۔ تو واجہ گوشت، چونکہ واجہ بغیر اللہ رب العالمین علم اور گوشگا نہ گوشیت، تو واجہ گو باندا شر گوشان گو۔ بچی اللہ رب العالمین نہ گوشتگا گو۔ تو واجہ گو باندا گوشان گو، ہمیں باندات بھی دکھ پرا اللہ وحی راہ نہ دات۔ اللہ وحی راہ نہ دات۔ واجہ صلی اللہ علیہ وسلم پریشان بھی باز کہ کفارانی اعتراضاں و اشان جواب لوٹاں۔ تو حقیقتاً اللہ رب العالمین پیش دارگ لوٹی کہ ارادہ و لوٹ اے درو حقیقت قدرت عظیم ایں، ایوکو اللہ کرا۔ ایوکو اللہ رب العالمین کرا۔ نو چمو است اللہ اے آیات پدا نازل کو۔ اے آیات اللہ رب العالمین نازل کو، اے پیغمبر، تو ہرچ کارے کہ تو شما کنا باندا دیما، گڑا آئی انشاءاللہ بگوش۔ انشاءاللہ معنی ہمشیں کہ اگر اللہ بلوٹیت، اللہ بلوٹی انشاءاللہ من رواں، اللہ بلوٹی انشاءاللہ ما اے تجارتا شروع کناں، اللہ لوٹ گون بی انشاءاللہ ما اے وتی کارا کناں۔ تو ہمے ڈولا مردم بایدیں بگوشیت۔ تو ادا اے آیات تہا اے ثابت بیگائیں کہ اللہ لوٹ و مراد ہستیں۔ اللہ ہم جل جلالہ ارادہ کن اور ادا کتگ اللہ۔ تو اے ہرچی کہ بیگ آئین و بیتگ، اے درو اللہ لوٹ مطابق ہیں۔ اگر اللہ ملوٹتیں، انسان نہ بیتگت۔ اللہ ملوٹتیں، جن نہ بیتگت۔ اللہ ملوٹتیں، شیطان نہ بیتگت۔ اللہ ملوٹتیں، دنیا ناز و نعمت نہ بیتگتنت۔ اللہ ملوٹتیں، دنیا فساد اور اے ہرچی کہ ہستاں، اے نہ بیتگتنت۔ درو اللہ لوٹ مطابقہ بیگا انت، ارادہ مطابقہ بیگا انت۔ بلے شن توکا حکمت ما کہ ما آہاں مارا ایمان آرگ لوٹی۔ ما آہاں سمجھت نہ کنیں۔ مئے عقل، مئے ہوش، مئے علم آ جاگہ نہ رستہ کہ ما اے درستیں چیزاں سمجھت بکنیں۔ مومن ایمان کاری ہما ڈولا کہ اللہ جل جلالہ گوشتہ۔ تو مارا اے ایمان آرگی کہ اللہ ارادہ اور منشأ مطابقہ اے جہانا اللہ ارادہ بغیر ہچ نہ بیت۔ داں اللہ رب العالمین لوٹ گون مہ بیت۔ تو مردم ادا ادب ایں، اے ادب سکگائیں، مردم ادب سکارینیں، قرآن مجید مارا سکارینگائیں کہ ما ہر وقتا بایدیں انشاءاللہ بگوشیں دیم کارا۔ انشاءاللہ معنی ہمشی کہ تو ادا اقرار کنگائے کہ اللہ ارادہ لوٹ ہستیں۔ اور دومی ادا تو انشاءاللہ گوشگا گوں اللہ چہ مدد لوٹگائے، اللہ چہ یک قسمے تو مدد لوٹگائے۔ اور ہمے پیما ادا انشاءاللہ گوشگا چہ تو یک قسمے وتی عاجزیا گوشگائے کہ اللہ ما عاجزاں، منا ہچ لوٹ نہیں، من کت نہ کناں، الا ان یشاء اللہ، اللہ مشیت، اللہ تئی ارادہ گوں مہ بیت۔ تو اے عظیمیں گپے، عظیمیں کلمہ، عظیمیں، پرچی کہ اشی اللہ نام میں۔ وقتی کہ تو انشاءاللہ گوشے، آئی توکا خیر مان بی، آئی توکا برکت مان بی، اللہ مدد و کمک گون بیت۔ پرچی تو اے اعتراف کنگائے اور اے عقیدہ دارگائے کہ اللہ دا نلوٹی ما کت نہ کناں، اللہ دا نلوٹی ما کت نہ۔ اے یکیں جملہ توکا تو ہمے چیزا گوشگائے انشاءاللہ تہا۔ تو اے آیات انشاءاللہ، یعنی اللہ انشاء، اللہ ارادہ ثابت بیت۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمانے، ومن یشاء اللہ یضللہ ومن یشاء یجعلہ علی صراط مستقیم۔ ادا ہوں سورہ انعام تہا اللہ تعالی فرمائنی، ہر کس اللہ بلوٹیت، آئی گمراہ کن۔ یعنی اللہ بلوٹیت گمراہ بیت، اللہ آئی گمراہ کن۔ اور اللہ آئی دلا پچ نہ کن، آئی ہدایت نصیب نہ بیت۔ آ اے عظیمیں نعمتا، نورا، روشنیا، ہدایتا پشت کپی۔ اللہ داں توفیق مہ بیت و اللہ داں لوٹ مہ بیت۔ اے عظیم اللہ رب العالمین حکمتا۔ ومن یشاء یجعلہ علی صراط مستقیم، اور ہر کسا اللہ بلوٹیت آئی سیدھیں راہ کاریت، تچکیں راہ، صراط مستقیم کاریت۔ تو ادا اللہ مشیت ثابت بیگائیں کہ اللہ ارادہ بغیر ہچ نہ بیت۔ اور ادا اے ہوں ثابت بیگائیں کہ اللہ رب العالمین ہدایت دیوک اور گمراہ ہم اللہ کنت۔ وتی حکمتا، وتی فضلا اللہ ہدایت داں اور وتی عدلا چی اللہ گمراہ کنت۔ یکے اللہ جنتا با چہ وتی فضل و کرما، یہ آئی کمال نہ ہے۔ اور یکے اگاں دوزہا بات اللہ عدل و انصاف مطابق، یہ نہیں کہ نعوذ باللہ اللہ یکے سرا ظلم کنت، یکے سرا عدل کنت۔ تو ادا یہ چیز ثابت بیگائیں۔ دیما اللہ تعالی فرمائنے قرآن مجید دگہ آیاتیا، ولو شاء اللہ لجعلکم امة واحدة۔ بعضی مردم گوشی کہ اللہ تعالی ای گمراہی، کفر، شرک، ای درو چیا پیدا کتگن؟ درو اللہ ہدایت بداتے نا، درو اللہ ہدایت بداتے نا، سجے مہلوک بلے مسلمان مومن دگہ ہچ مسئلہ ہی نہ۔ تو اللہ رب العالمین، ولو شاء اللہ لجعلکم امة واحدة۔ یہ اللہ منشا ہیں، اللہ ارادہ ہیں۔ اور اگاں اللہ بلوٹتیں شمارا درستاں یک امتے کتگا، معنی اش کہ شما درست مومن بتگتے۔ کفار، فساق و فجار و ای چیز نہ بتگتاں، گناہ نہ بتگت، معصیت نہ بتگت۔ اگاں اللہ بلوٹتیں، اللہ ای چیزا قادر ہیں۔ اے نہیں کہ اللہ قدرت نہیں، اے نہیں کہ اگاں یکے گناہ نیمگا روگیں اللہ قدرتا چہ ڈن نہیں۔ اللہ درست ہدایت دات کتگتاں، بلے اللہ لہتے ہدایت دات اور لہتے گمراہ کتگ۔ اشتوکا حکمت ما، اشتوکا اللہ مزنیں حکمتاں، اگرچہ ما آہاں بازیں نزانیں و بازیں نزانیں۔ تو ادا اللہ رب العالمین مشیت، لوٹ، ارادہ ثابت بی قرآن مجید تھا۔ و بعض آیات ایں بابتا، ولو شاء اللہ ما اقتتلوا۔ ادا ہوں اللہ تعالی گوشگاں سورہ بقرہ، اللہ بلوٹتیں گڑا اشاں ود موتا نہ مڑتگتن، ود موتا جنگ نہ بیتگت۔ یعنی اے جنگ بیگ آیاں، مسلمان مرگ آیاں جاگہ جاگہ، جاگہ جاگہ کافر مرگ آیاں جاگہ جاگہ، مظلوم جاگہ جاگہ ظالم۔ اے قتل، خون ریزی بیگ آئیں، اگر اللہ بلوٹتیں نہ بیتگتن۔ بلے معنی اشیں کہ ای بیگ آیاں، معنی اشیں گڑا اللہ لوٹ مطابقہ بیگ آیاں۔ اللہ منشا ارادہ گوما بیگ آینت۔ اور یہ اللہ حکمت ہے۔ یہ اللہ حکمت اشتوکا باز استیں۔ ہنی اگہ جنگ مہ بیتیں، ما درستاں ترا بہادر گوشتگا۔ درست شجاعت ما۔ پچی جنگا چہ زانگ بی مردم کئے بہادریں و کئے ترسوکیں نا۔ اگہ جنگ جند مہ بیت ہچ اصلاً، ما بلوچ شما بہادریں، چیا؟ مسئلہ شے کہ اے مئے میراث مارا ہستیں، اے اللہ مہربانی ایں۔ تو بہادریں، ما و چیا بہادریں؟ اے جنگ بیتگا نا۔ اے اگاں جنگ مہ بیتینا، گڑا ہر قوم بہادرا۔ گڑا ہر قوم، ہر کسا گوشتہ من بہادریاں۔ ہر کسا کہ تیری جنگ ہوں ترستگا، آئی ہوں گو من بہادریاں۔ تو اے بہادری حکمت، اے بہادری صفت، اے بہادری معنی کجام وہدا زانگ بی؟ ہم وقت جنگ بی۔ سخاوت ہما وقت زانگ بی کہ سخی وقتی کہ غریب و مسکین بیت۔ غریب مسکین نی، درو مالداراں اور زر کس خرچ نہ کن دومی کے سرا۔ نو چدا سخاوت کجا زانگ بی؟ اے سخی اے بخیل اے۔ اے ہما وقت زانگ بی کہ آئی ضد بہ بیتیں۔ تو اے اللہ رب العالمین عظیم حکمت پیدا کتگاں اللہ جل جلالہ۔ تو اللہ ادا گوشگائیں رب العالمین، پاک پروردگار، ولو شاء اللہ ما اقتتلوا۔ اے جنگ اللہ اگاں مہ لوٹتے نہ بیتگتاں، بلے اللہ لوٹ کے مطابق بیگایاں۔ تو چم واسطہ اے مارا ایمان آرگ لوٹی۔ اے مارا ایمان آرگ لوٹی کہ دنیا یا ہر چیزے بیگائیں، ہر چیزے بیگائیں، آ درست اللہ ارادہ و لوٹ مطابق بیگائیں۔ بلے اشیا اے نہیں، مطلب اے نہیں کہ ہرچی کہ ادا بیگائیں جہانا بدی و خرابی اللہ ہاں دوست داری۔ دوست دارگ دگہ چیزے، دوست دارگ دگہ چیزے اور لوٹ و ارادہ دگہ چیزے۔ اے چیزا کم مارا سمجھگ لوٹی۔ یعنی اگر ابلیس ہستیں، اللہ پیدا کتا، اللہ ارادہ مطابقا، اگر اللہ ملوٹتے ابلیس نہ بیتگا۔ ابلیس ہستیں، اللہ ارادہ مطابقا، اللہ منشا مطابقا بیتگ اور ہستیں۔ تو بلے اشی معنی اے نہیں کہ اللہ رب العالمین ابلیس دوست داری، ابلیس دوست داری۔ دزی اے جہانا شری سلی بیگائیں درست، فساد خونریزی بیگائیں۔ اے نہیں کہ ما بگوشیں کہ اللہ ارادہ چہ ڈن بیگایاں، پرچی کہ اے گڑا و کفری۔ گڑا بزاں اللہ رب العالمین دنیا تہا ہرچی بیگائیں، خرابی، فتنہ، فساد، درو اللہ قدرتا چہ ڈن، اللہ لوٹا چہ ڈن، گڑا بزاں اللہ جل جلالہ نعوذ باللہ عاجز ہیں، کمزور ہیں نہیں۔ پرچی کہ آئی ملک و آئی بادشاہی ہرچی بیگائیں نہ۔ چمو واسطہ اے عقیدہ دارگ لوٹی کہ درو بیگاں اللہ ارادہ گوں بیگاں، بلے ارادہ دو قسم ہیں۔ یک ارادہ ہمائیں کہ اللہ آئیا محبت دوست داریت۔ آئی گوما آ ہمشیں کہ ایمان، آ ہمشیں اسلام، آ ہمشیں دین، اے امرا اللہ دوست داری۔ بلے دگہ ارادہ ہاں آ بیتیں، آ کفر و شرک درشت کو گوننگو۔ تو اللہ جل جلالہ فرمائیں دگہ آیت سورہ محمد ہے، ولو یشاء اللہ لانتصر منهم۔ ہمیں ڈولا اللہ تعالی فرمائیں فعال لما یرید، اللہ ہرچی کہ ارادہ کنت، اللہ رب العالمین آئی کنت۔ یعنی وقتی کہ یک چیزے اللہ ارادہ کت، چو بیت نہ کن کہ آ نہ بیت، آ لازم بیت۔ ہمیں پیما دگہ آیات قرآن مجید باز، انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون۔ اللہ رب العالمین وقتی کہ چیزے لوٹیت، اللہ واسطہ ہچ گران نہیں، اللہ حکم دا بیت۔ یعنی اللہ ارادہ بیت، گڑا آ لازم آ چیز بیت۔ تو اے دگہ آیات اے بازاں اے بابتا۔ قرآن مجید تقریباً 400 آیات برزیں کہ اودا اے ثابت ہیں اور اے اللہ تعالی گوشی کہ اللہ لوٹ و ارادہ بغیر اے جہان بیت نہ بیتگا۔ درست اللہ منشا و ارادہ گوما بیگایاں۔ تو 400 آیات چہ برز آئی توکا اے گپ ہستاں۔ تو مانا شی کہ عظیم عقیدہ اے، چو مبی کہ یکی بیت میں عقیدہ متزلزل بکاں اور مارا بگوشی کہ اے ہرچی کہ بیگائیں اللہ منشا و ارادہ نہیں۔ اللہ منشا ارادہ توکائیں درست۔ تو دگہ آیات ہوں اے بابت سک باز۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہم ہستاں باز۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، قلوب العباد بین اصبعین من اصابع الرحمن۔ بندہ دل، انسان ءِ دل اللہ ءِ دو لنککانی تہا ایں، یعنی اللہ ءِ لنککاں، دوئیں لنککانی تہا انت۔ کقلب واحد، درستیں ہرچی کہ انسان ءَ ہا درستانی دل آ یک دلے مثال اللہ ءِ دیما۔ درستانی دل مثال یک دلے اللہ ءِ دیما۔ یصرفها کیف یشاء۔ اللہ دلا ترینیت چتو بکن۔ چتو لوٹی اللہ، ہما ڈولا اللہ ترینی۔ تو ادا اے حدیثا مارا اے معلوم بی کہ اللہ ءِ لوٹ ءِ مطابقا دل روتیں۔ اللہ ءِ لوٹ ءِ مطابقا انسان ءِ دل روتیں۔ یکے دلا اللہ پچ کن، یکے اللہ دلا سکون مان کن اور یکے دل تنگ بیت، یکے دل ترپشیں، یکے دل دین ءِ واسطہ، اللہ ءِ آیاتانی واسطہ، ایمان ءِ واسطہ پچیں اور یکے دل بندیں، آئی توکا تہاری ہا، آئی توکا نور نے، روشنی نے۔ تو اے دل اللہ رب العالمین ءِ دستایاں، کجا ڈولا اللہ بلوٹیت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ ءِ لوٹ ءِ مطابقا اے دل روگایاں۔ مانا اشیں کہ یکے اگاں کفرے، یکے اگاں شرکے، یکے اگاں ایمانے، یکے اگاں ہدایتے، درو اللہ ءِ لوٹ ءِ مطابقا بیگاینت۔ اور ادا اے حدیثا اے ہم معلوم بی اللہ ءِ عظیم صفت اصبع، یعنی لنکک۔ اللہ ءِ لنکک، اے صفت اللہ ءِ ثابت ایں، مارا اس سرا ایمان آرگ لوٹی۔ اللہ ءِ دست ثابت ایں، قرآن ءَ، سنت ءَ، بلے مارا ایمان آرگ لوٹی۔ نہ اے ما نزانیں کہ آئی ءِ کیفیت چی ایں۔ آ ہما ڈولا کہ اللہ ءِ شان ایں، ہما ڈولا اللہ ءِ صفت ایں، ہما ڈولا اللہ ءِ ذات ایں، ہما ڈولا اللہ ءِ صفت ایں۔ ما اے نزانیں چطور ایں، بلے مارا اے چیز منگ لوٹی، اے چیز زانگ لوٹی، یقین کنگ لوٹی، پرچی کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا۔ اور ہمے پیما اللہ رب العالمین ءِ رسول فرمائیں، ان اللہ قبض ارواحکم حین شاء وردها حین شاء۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم روگایا سفریا، جہادا، سک بے واد کپتاں، واجہ آخری شپ ءِ آخری ٹیما وپتاں۔ سفرا شتاں دیر اتاں کہ آخری ٹیما، یعنی بامگواہ فجر نماز پیسر آخری ٹیما شپیگا واجہ وپتاں۔ تو واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت، لہتے مردم بوش چہ آگاہ بہ بی، پرچی کہ مارا فجر پاد بکن۔ تو لہتے صحابہ آگاہ بی، واجہ وپتاں، صحابہ کرام وپتاں، ہما کہ آگاہ اتاں، بلال رضی اللہ تعالی عنہ، آہوں واب کپتاں، آہوں واب کپتاں درست۔ فجر نماز شوت، حتی کہ رسول صلی اللہ علیہ وسلم فجر نماز شوت، قضا بیت، اور ہمے صحابہ درستانی قضا بیت۔ واجہ وقتی کہ در اتک، پاد اتکاں، روچ ءِ برانزا پاد کتاں، روچ در اتکا برزے گرما، درو پاد اتکاں، ہنچو ژند اتاں چہ سفرا و پدا جنگا و اے چیزا۔ تو پاد اتکاں، گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہمے اے آیت، اے گپ واجہ گوشت، قبض ارواحکم حین شاء، اللہ شمئے روح وتی قبضہ قدرت داشتاں، یعنی شمارا واب کو اللہ تعالی۔ وردها حین شاء، اور اللہ ہما وقتا کہ لوٹت شمئے روح واپس کتا، یعنی شمارا پاد کو۔ تو اے واب حقیقت یک قسم موتے، یک قسم مرگ، کسانیں مرگے یک حسابے۔ پرچہ تو واب بے تو صحیح نہ ئے، تئی روح دگہ جاگہ آئیں، تئی جند تو ہچ صحیح نہ ئے، چی بیگا ایں، چی بیگا نہ ایں۔ یک قسمے یک موت کسانیں۔ تو چمو واسطہ اللہ نبی فرمائے، اے روح اللہ لوٹتا داشتگاں۔ اور ہنی شما پاد اتکگ اے روچ برانزا نی اللہ لوٹتا یلا کتگاں۔ تو مانا اشیں کہ اللہ لوٹ مطابقا روح انسان روتیں، کہتیں، ادرو اللہ رب العالمین دستائیں۔ واجہ رسول فرمائے صلی اللہ علیہ وسلم، ولا تقولوا ما شاء الله وشاء فلان، ولكن قولوا ما شاء الله وحده۔ چو مگوشت کہ ہرچی اللہ لوٹی و فلانی لوٹی۔ اے گپ اے ڈول مجن ہچبر۔ اے گپ مئے زبانانی سرا عام ایں، ما مسلمان اشیا باز جنیں نزانتیا، حالانکہ جائز نہیں و شرک ایں کہ تو چو بگوشے کہ ہرچی اللہ بلوٹی و تو بلوٹے۔ ہرچی اللہ بلوٹی واجہ تو بلوٹے، اے جائز نہیں۔ پرچی کہ تو اے اشیا گوں اللہ لوٹ برابرا کنگا ئے۔ ہرچی تو اللہ بلوٹی تو بلوٹے، یعنی تو دوئینا گوں یک لفظیا گوشگا ئے، اللہ برابرا کنگا ئے۔ حالانکہ بندہ لوٹ ہستیں، بلے اللہ لوٹ ہستے، بلے اللہ لوٹ درستاں چہ مستر پیسر ترے۔ چمو واسطہ چو بگوش کہ ہرچی واجہ تو لوٹے، اور پدا ہرچی اللہ لوٹی اور پدا نی تو لوٹے۔ یعنی پدا اللہ لوٹا چہ بعد نی ہرچی کہ تو بلوٹے۔ اے ڈولا مردم بگوشی۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ چو مگوشت، ما شاء اللہ و شئت۔ یکے انچو گوشت، گوشی اللہ، ہرچی اللہ بلوٹی، اللہ رسول تو بلوٹے۔ واجہ گو چو مگوش۔ بلکہ انچو بگوش کہ اللہ لوٹی اور پدا تو بلوٹے۔ یعنی پدا اللہ گوما اے لفظ ہور مکن۔ اے شرکے، لفظی شرکے، صغیرہ شرکے۔ چم واسطہ اے ادب و احترام، اللہ مقام، اے مارا زانگ لوٹی۔ چوشیں چیز مردم الفاظ استعمال مکن کہ آئیا چہ انسان اللہ، یعنی آئی توکا بے ادبی بیتے۔ تو ادا اے حدیث اللہ لوٹ ثابت کو واجہ رسول صلی اللہ علیہ وسلم، من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، ہرچی کہ اللہ بلوٹی آئی دین سمجھ داں اللہ تعالی۔ تو ادا ہم ارادہ اللہ ببیت، نی کار بیتے۔ اے درست منی واجہ برات عزیزاں، اے ثابت کنگایاں قرآن و سنت آیات کہ ہرچی اے جہانا تا اللہ نہ لوٹی نہ بیت۔ اور ہرچی کہ بیگائیں بزانت کہ اللہ منشا و ارادہ مطابق بیگائیں، اے مارا شمارا ایمان آرگ لوٹی۔ تو ادا دگہ مسئلہ اے، آ ہمشی کہ پیسرا میں گپ من پیسرا ہوں جات، آ ہمشی کہ اللہ تعالی وت قرآن مجید تا گوشیت کہ اللہ تعالی یحب المحسنین، نیکیں مردمان دوست داری، متقیناں دوست داریت، صابریناں، صبر کنوکاں دوست داریت، شاکریناں، شکر کنوکاں دوست داریت، اور ہا کہ ایمان کاری اللہ دوست داریت، اور ہرچی نیک عمل کا اللہ دوست داری۔ اے اللہ گوشتگاں قرآن مجید تا۔ اور اللہ ایوں گوشتا کہ اللہ کافراں لا یحب الکافرین، کافراں دوست نہ داری۔ ہما گپاں پیسرا جت، لا یحب الظالمین، اللہ ظالماں دوست نہ داری، کافراں دوست نہ داری۔ اور اللہ اے دوست نہ داری کہ بندہ کفر بکن۔ لا یحب الفساد، اللہ فساد دوست نہ داریت، جنگ و ظلم دوست نہ داریت۔ تو اشی چہ باوجود اے درو بیگاینت، اے درو بیگاینت۔ یعنی اے چون اللہ دوست نہ داری تو بیگایا ہوں، اللہ دوست نہ داری اور بیگایا ہوں۔ پرچی کہ اللہ حکومتی تہا، اللہ بادشاہتی تہا چوشیں چیز بیت نہ کنت کہ داں اللہ نہ لوٹی۔ درو اللہ لوٹ مطابق بیگایاں، بلے اللہ رب العالمین آہاں دوست نہ داریت۔ اور اے اللہ رب العالمین قرآن مجید تہا اے چیزے ہم ذکر کتا، گوشتا، لا یحب الکافرین، لا یحب الظالمین، لا یحب الفساد، اے چیزاں اللہ دوست نہ داری۔ بلے اللہ ارادہ و منشا مطابقہ بیگاینت۔ چیا بنت؟ اشتوکا حکمتے۔ اشتوکا بازیں حکمت ہستیں کہ انشاءاللہ دیما بیان بنت۔ اللہ رب العالمین فرمائنی، فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا۔ اور اللہ تعالی فرمائنی، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر۔ ادا اللہ دوست داری، اشی معنی ہمیش کہ اللہ دوست داری چیزا کہ شمئے سرا آسانی بکا۔ اللہ نہ لوٹی شما تنگ ترپش بہ بے، شمئے سرا اے چیزا اللہ دوست نہ داریت۔ اور ہمے پیما اللہ رب العالمین فرمائنی کہ اللہ لوٹیت کہ شمئے، یتوب علیکم، شمئے توبہاں قبول بکن۔ اللہ تعالی لوٹیت کہ شما مومن بہ بے۔ اللہ اے چیز دوست بیت، بلے اللہ کفر دوست نہ بیت، اللہ ظلم دوست نہ بیت۔ اے اللہ رب العالمین ءِ یعنی حکمتاں، اللہ ارادہ گوما بیگاین، برے اللہ رب العالمین ءِ عظیم حکمتاں۔ اللہ رب العالمین یعنی چو بیت نہ کن کہ ما اے چیزا بگوشیں کہ اے درو کفر بیگائیں، ابلیس بیگائیں، فساد بیگائیں، اے اللہ ارادہ چہ ڈن بیگائیں۔ اللہ ارادہ توکایاں، بلے اللہ تعالی اشاں دوست نداریت۔ ما بازیں چیزے انسان یعنی توکا اے چیز ہستے، بازیں چیزاں ما نہ لوٹیں بلے ما کننش۔ ما دوست نہ داریں، بلے ما کنیں، پرچی کہ آئی توکا حکمت ما۔ شیں بازیں دنیا توکا مثال ہستیں۔ ہنی کئے لوٹیت پادا بگڈی؟ کس نہ لوٹی۔ دوست دارے چیزا؟ کس نہ لوٹی من دست گڈگ بہ بی۔ اے چیزا کس دوست نہ داری، بلے ما کنیں، ما کنیں۔ اگر ڈاکٹر بگوشی کہ دست ریش ایں، اگر اے دستا تو چدا نہ گڈے، اے ریش دیمار تو مرے۔ تو مرے، ما اے چیز چون کنیں، ما دست گڈا راضی بیں۔ حالانکہ دل نہ لوٹی، بلے چیئے مصلحتے ہستیں، فائدہ ہستیں، ما اشیا کنیں۔ اللہ رب العالمین خالق ایں، اللہ رب العالمین مالک ایں۔ چمو واسطہ اللہ رب العالمین بازیں چیزاں دوست نداری، بلے اللہ اڈ کتگاں۔ اللہ دوست نداری کہ بہ باں، بلے اللہ اڈ کتگاں، اشتوکا حکمت ماں، اشتوکا فائدہ ماں، پرچہ کہ اے کموکیں خرابی وجہ چہ دگہ بلائیں فائدہ ہستیں ا مخلوق واسطہ، چمو واسطہ اللہ اے خرابی پیدا کتا، چمو واسطہ اللہ اے مرض پیدا کتا، اشتوکا بازیں حکمت ماں۔ چمو واسطہ اللہ قتل و خونریز شیطان اڈ کتا، اشتوکا بازیں حکمت مانے۔ اللہ رب العالمین شیطان ابلیس اڈ کتگ اور اللہ رب العالمین انسان اڈ کتگ۔ سمجھے نا، اشتوکا حکمت مانے۔ فرشتیاں گوشت کہ اے اللہ، تو انسان چیا پیدا کنے؟ انسان آ ٹیما نیستا، آدم علیہ السلام نہ بیتگا۔ گوشتی چیا پیدا کنے تو اے قتل و خونریزی کنا؟ اللہ رب العالمین فرمائے، انی اعلم ما لا تعلمون، شما نزانت، من زاناں۔ اللہ انسان پیدا کو، آدم علیہ السلام عظیم نبی، ہمیں انسانان توکا اللہ بازیں نبی راہ داتا، بازیں اولیاء کرام راہ داتا، بازیں نیک صالح راہ داتا، بازیں یعنی دنیا ہمشانی وجہ چہ اللہ شر کتا۔ اشتوکا حکمت ماں، اشتوکا حکمت مانے۔ تو اللہ جل جلالہ ہنچو ابلیس پیدا کنگا وہ حکمت ہستیں۔ تو اے اللہ رب العالمین عظیم قدرتاں، مارا شمارا ایمان آرگ لوٹی۔ ہمیں پیما اللہ رب العالمین تانکہ پیداگ نہ کنگ نہ لوٹی یکے، آ پیداگ نہ بیت، آ جوڑ نہ بیت۔ ہرچی کہ استیں جہانا، اے ہمارا ایمان آرگی، ادرو اللہ جوڑ کتگا۔ آئی مثالاں چو من دا، درستیں چیز، درستیں مخلوق، تانکہ اللہ لوٹ گوں مہ بیتیں، آ پیداگ نہ بیتاں۔ حتیٰ کہ ما جند، انچو کہ اللہ پیدا کتا، مئے اے توک صفت ہوں اللہ پیدا کتگا۔ مئے توک صفات ہوں اللہ، ذات ہوں اللہ پیدا کتا، مئے توک صفات ہم اللہ رب العالمین پیدا کتا۔ اللہ خالق کل شیء وهو علی کل شیء وکیل۔ اللہ تعالی ہر چیز خالق ہے۔ واللہ هل من خالق غیر اللہ یرزقکم من السماء والارض۔ اللہ درستیں چیز خالق ہے۔ اللہ انسان خالق ہیں، آدگہ حیواناتان خالق ہیں، جہان خالق ہیں، حتیٰ کہ شر و فساد اے درستانی اللہ جل جلالہ خالق ہیں۔ بلے اللہ رب العالمین طرفا ما خرابیا و بدینا نسبت کت نہ کنیں۔ ما اے گوشت نہ کنیں کہ اللہ اے کاران توکا خرابی ماں۔ اللہ ءِ کاراں خرابی مان نیست۔ خرابی آ نسبت ما ایں۔ ہنچو کہ پیسرا مثال دا کہ اللہ رب انسان ءَ یک چیزے اڈ کن، آئی ہمے اڈ کنگ ءِ تہا خرابی نیست ایں، بلے ہما چیز کہ اڈ بیت، آئی توکا، آئی نسبت آئی تا سر خرابی کیت ایں۔ انسان ءِ خلقت اللہ کہ پیدا کتا، اللہ آئی توکا حکمت ہے۔ ابلیس اللہ پیدا کتا، آئی توکا حکمت ہا۔ اے نہیں کہ ابلیس پیدا کنگا، نعوذ باللہ، اللہ غلط کتا، نا۔ سمجھے نا؟ اے اللہ کار بیتگ، اللہ پیدا کتا۔ اور اشتوکا حکمت استیں۔ اشتوکا حکمت استیں۔ نو پدا ابلیس مردماں گمراہ کاں اور مردماں فساد نیمگا بارت۔ اے درو اللہ رب العالمین حکمتا چے بیگایاں۔ تو اش توکا خرابی اللہ کارا مان نہیں۔ ہنچو کہ بیماری نادراہی اللہ کاری، تو مئے نسبتا اے خراب ہے۔ مارا مصیبت کیت ایں، مارا پریشانی کے، ما تکلیف بیں۔ بلے اللہ رب العالمین اے بیماری پیدا کتا، اشتوکا حکمتا۔ یعنی اے ما گوشت نہ کنیں کہ اللہ نعوذ باللہ اے خرابی کتا۔ نہ، والشر لیس الیہ۔ اللہ عظیم ہیں، اللہ پاک ہیں، اللہ چہ ظلما، چہ خرابیا، چہ نقصا، چہ عیبا درستینا پاکیں۔ اللہ ءِ جند پاکیں، اللہ ءِ کار ہم چہ خرابیا پاکاں۔ اے نہیں کہ ما نعوذ باللہ شر و خرابی اللہ ءِ طرفا نسبت بکنیں، بلکہ اللہ ءِ کار، اللہ ءِ حکم درو شراں۔ بنسبت مارا آہانی توکا خرابی ہستیں، نقصان ہستیں، نلوٹیں ما، پریشانی ہستیں، بلے آئی توکا ہم پریشانی کمکے نسبتے، آ پدا فائدہ ایں، کمکے خرابی ءَ، بلے گیشتر آئی توکا فائدہ ایں کہ ما آئیا نزانیں، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشت، "والخیر کلہ فی یدیک والشر لیس الیک۔" خیر ہرچی کہ ہستیں درو اللہ ءِ نیمگا نسبتیں، اور ہرچی کہ بدی ہا اللہ ءِ طرفا ما نسبت کت نہ کنیں، پرچی کہ اللہ ءِ کار درو شراں، اللہ ءِ کار درو شراں۔ اگر خرابی ہا آ مخلوق ءِ نسبتا، مئے نسبتا اگر خرابی ہا، وما اصابکم من مصیبۃ فبما کسبت ایدیکم، اے مئے کسب، مئے وجہ چہ یک خرابی کسب وجہ چہ کہتے، بلے اللہ ءِ فعل و اللہ ءِ کارانی توکا عظیم حکمت ہستیں۔ وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين۔ اللہ گوشی من ظلم نہ کناں، اللہ چہ ظلم پاکیں۔ اے نہیں کہ ما گوشاں اللہ ابلیس پیدا کتا، اللہ ظالم، نعوذ باللہ۔ قتل و خونریزی پیدا، نہ، اللہ وما ظلمناهم، اللہ چہ ظلم پاکیں۔ اور اے نسبت ما کت نہ کنیں، اور ما بگوشیں کہ اللہ ظالمی، کفرے۔ اے کفرے، اے ناجائزیں، اے ایمانا چہ انسان خارج بی۔ مارا اے ایمان آرگ لوٹی کہ درست اللہ ءِ منشا و ارادہ بیگاینت، اللہ ءِ حکمتے ہستیں، بلے ما ایا نزانیں۔ ان اللہ لا یظلم الناس شیئا۔ اللہ اگاں یکے ہدایت داں اور اگاں یکے گمراہ کا، لا یظلم الناس، اللہ ءِ کارانی تہا ظلم نیستیں۔ اللہ ءِ صفاتانی تہا ظلم نے، بلے مردم ءِ جند وت آئی توکا ظلم ہستیں مردم ءِ نسبتا۔ تو اللہ ءِ کارانی تہا درستینا خرابی ہچ ڈولے مان نے۔ انی تپنگے، تپنگ سلاح، آ کہ بنائینوکے، آ کہ بنائینتی، آئی کار تہا شری، سمجھے نا؟ بلے نی سلاح کہ بنی جوڑ بی، اشیا پدا ما خراب استعمال کنیں، آ خرابی ءِ توکا کہتے۔ بلے آئی ءِ جند ہمیں کار کہ اڈ کتا، آ شری، اور بندہ کارانی توکا خرابی بیت کن، ما گوش نہ کنیں، بلے اللہ ءِ کارانی تہا آئی توکا ہچ خرابی نیستیں۔ ہنچو کہ نادراہی بیماریاں اللہ پیدا کتگاں، اے حکمتے ہا، حکمت عظیم حکمتاں، حکمت ہمشاں کہ ما اے چیزا بزانیں کہ ما اللہ ءِ محتاج ایں۔ ما بزانیں کہ مارا اللہ رب العالمین ءِ قدرتا چہ ما ڈن نہ ایں، ما عاجز ایں، ما انکساری بکنیں۔ تو ہر چی کہ اللہ مخلوق پیدا کتا، شرین و خرابیں، درو اش توکا اللہ عظیم حکمت ہستیں کہ ما آہاں نزانیں۔ ہنی اگاں فساد ما بتیں، گناہ ما بتیں، ہاں، ظلم اور کفر ما بتیں، شرک ما بتیں، ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ تعالی حکم، قرآن مجید تا ہستیں کہ ابراہیم علیہ السلام اللہ مشرکاں کفار آسا دور دات۔ آہاں آسا دور دات اور اللہ رب العالمین آ آس سرد کو، آ آس سرد کو۔ یہ اللہ عظیم قدرت، یہ سبب اشی زانگ بی چہ کجا؟ چہ ہمے کفارانی کفر وجہ، کفارانی کفر وجہ، شیطانی وجہ چہ اللہ وتی عظیم قدرت ظاہر کو۔ اگر ای معصیت، ای کفر مہ بتینے، گڑا ابراہیم علیہ السلام آسا دور دیگ نہ بیت۔ وقتی کہ ابراہیم علیہ السلام آسا دور دیگ نہ بیت، گڑا ای چیزوں نہ بیت کہ اللہ آس سرد کتگا۔ سمجھے نا؟ ای اللہ آس سرد کنگ، اشی یک سببے ہما معصیت و ہما گناہ ہیں۔ ہمے ڈولا عظیم اللہ درستیں اللہ کارانی تہا آئیا خیر ما۔ ای چیزا مارا ایمان آرگ لوٹی۔ تو خلاصہ ہمشی منی واجہ و عزیزاں، تقدیر سرا ایمان آرگ۔ اور ای چیز ہم ای تقاضا ہیں۔ تقدیر تعلق منگوا اللہ رب العالمین جند ذاتا گوں تعلق ہیں۔ ہنی اگر ما چتو زانیں کہ اللہ غفور الرحیم ہے، اللہ غفور ہیں، بخشوکے، اللہ رحمت کنوکے، ما چتو زانیں؟ سمجھے نا؟ ما ہما وقت زانیں کہ گناہی بی نی اللہ بخشی نا۔ گناہی بیت نی ما گوشیں اللہ بخشوکے کہ اللہ بخشیت۔ نو گناہ جند ما بتیں اللہ ای عظیم صفت کجا ظاہر بیتگا؟ اللہ ءِ عظیم صفت کجا ظاہر بیتگا؟ ہنچو کہ ما مثال دا پیسرا کہ بہادری کجا زانگ بی انسان ءَ؟ ہمک جنگ بی۔ سمجھے نا؟ وقتی کہ جنگ جند مہ بی، ہر کس شی ما بہادر ریاں۔ اور ہمے پیما ایمان کجا زانگ بی؟ ہما وقتا کہ کفر بی۔ تو اگر کفر مہ بیت، شیطانی مہ بیت، نیک و صالح ہما وقتا زانگ بی۔ اگر درو نیکی، اگر کفر جند مہ بی اصلاً، گڑا ہر یکے مومن بی۔ اور ہر یکے حتیٰ کہ منافق گوشی ما مومنی ہاں۔ سمجھے نا؟ ایمان ہما وقتا زانگ بی کہ آئی ضد خرابی پیدا بی۔ تو مارا ای ایمان آرگ لوٹی۔ تو چمو استا اللہ عظیم صفت، ہنچو کہ ما اللہ ذات پاک ایں، اللہ ءِ کار کہ اللہ ہرچی کہ جہان ءَ کتگ، اللہ پاک انت، چہ خرابی ءَ، چہ ظلم ءَ، چہ نقص ءَ، چہ عیب ءَ، سبحان اللہ عما یشرکون، اللہ پاک انت۔ اور ما نماز تہا، ہر نماز ءَ گوشیں سبحان ربی العظیم، اللہ پاک انت، معنی ہمش انت کہ اللہ چہ عیب ءَ پاک انت، اللہ ءِ ذات پاک انت، اللہ ءِ صفات ہوں عظیم پاک انت۔ اور اللہ ءِ افعال، کار ہوں پاک انت۔ اے عقیدہ مارا دارگ لوٹی۔ اور اے تقدیر سرا ایمان آرگ، اے لازمی المی ہے۔ اگر تقدیر سرا ایمان نیاورت اور تقدیر نہ منت، مردم کفر تہا ایں۔ بل تری نماز وانی، بل روچگ داری، بل تری حج کن، اگر اے چیز انکارا بکن کہ اللہ ءِ مراد و اللہ ءِ ارادہ چہ بغیر اے چیز بیگ آیاں، اے چیزا مہ منیت، گڑا کفر توکا رو۔ ہمے پیما اگر اے چیزا نہ منیت کہ اللہ ءِ علم، اللہ ہرچی کہ بیگا ایں، نعوذ باللہ، اللہ ءِ علما چہ ڈن ایں، اللہ اے چیزا نہ زانگا ایں، اے ہوں کفر توکا رو انسان۔ ہمے پیما یکی بگوشی کہ اللہ ءِ منشا و ارادہ چہ بغیر اے جہان توکا ہرچی بیگا ایں، اے درو اللہ ءِ منشا و مرادا چہ بغیر بیگا ایں، اے ہوں کفرے۔ ہمے پیما یکی بگوشی کہ اے خرابی کہ پیدا بتگاں، اے سلی کہ ہستاں، اے جوڑ بتگاں، اے وت وتی خالق وتا، اللہ پیدا نہ کتگاں۔ اے ہوں کفرے۔ چمو ہستا اے تقدیر تعلق گوں اللہ ءِ ذات آئیں۔ اور اے چیز سرا مارا ایمان آرگ ضروری ہے۔ اور اے ایمان ءِ ششمی رکن ہے۔ بغیر اشیا انسان ایمان مکمل نہ، بلکہ ایمان جند نہ بیت، مردم مسلمان نہ بیت۔ چمو ہستا اے قرآن ءِ بعض آیات، احادیث، نبی صلی اللہ علیہ وسلم ءَ بیان کتا، اے تقاضا کناں کہ مئے ایمان ہمے ڈولا بیت۔ اللہ رب العالمین دعا ایں کہ اللہ تعالی مارا عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔